بسم اللہ الرحمن الرحیم۔ آج میں آپ کو جس اہم ہستی کا تعارف کرا رہا ہوں، وہ ہمارے دوست ہیں فدا حسین صابر، جن کا گھر کھوئی سکیری خانپور ہے۔ میں اس سے گزارش کروں گا کہ وہ اپنا خوبصورت کلام عطا کرے۔ جناب صابر صاحب، بسم اللہ۔ السلام علیکم دوستو۔ ہک قطعہ۔ سکھ دے بدلے دھکے ملسن۔ واہ۔ سکھ دے بدلے دھکے ملسن، شکلاں بالکل ہکے ملسن۔ واہ۔ میں وی گھدے ڄاݨ کے صابر، سونا منگسیں سکے ملسن۔ واہ بھئی واہ۔ ہنج ہنج دا ݙیکھ حشر جیویں، جند جان عذاب دے پر تے ہے۔ آہا۔ توں ݙکھ ݙیوݨ دا عادی ہیں، تیݙی ظلمی سوچ سفر تے ہے۔ واہ۔ چودھاروں کھمݨی کھوری ہن، لئی بجلی کڑ کڑ گھر تے ہے۔ آہا۔ ہݨ ملݨ دا آدر کر صابر، میݙی دید جناب دے در تے ہے۔ آہا، واہ واہ۔ اساں پیار دی ایجھی تند تاݨی، کر خلقت کوں حیران کھڑے۔ زندہ باد۔ تیݙے ݙکھ کوں ایجھا بھاڳ لڳے، اوں سر تے ان اسمان کھڑے۔ واہ۔ اساں ہوں جاہ تے بس کھڑ ڳئے ہیں، جیں جاہ تے تیں جند جان کھڑے۔ واہ۔ اساں ہر شے صابر ہار کے ہݨ تیݙے پیریں آپ کوں آن کھڑے۔ بہت شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔